عاشقن عاشقن الله جي سدا وائي وات، فاذڪروني اذڪرڪم جتن ۾ اها اطاعت، انهن کان ڪسات ٻيل سڄڻ ويل نه وسريل. عاشق چاهي پاڻ کي تسر جو ساڳو لائي. او عاشق چاهي پاڻ کي تسر جو ساڳو لائي. جتي خوف خون جو تون پير اتي ئي پائي. جهڙي تهڙي حال سان تون به وڃي نين پائي. جهڙي تهڙي حال سان وڃي نين پائي. حيف تلي کي آء جيڪي عاجز ٿي هن عشق مان. بجائي ساٿ ٿو جي تون سڄي اڱري جي تون سڄي جي تون سڄي اڱري تيئن عاشقيء نه هون مون پنهنجو مڙڻ ۾ پيارا تو ڏيان رون مون پايو مڙڻ ۾ پيارا تو ڏيان رون ڪنهن کي ڪين چوڻ بن درد پنهنجي دل جوڙيان. محبت جي ميدان ۾ اچي پير پيان او محبت جي ميدان ۾ او محبت جي ميدان ۾ اچي پير پيان سر وڍڻ ڌڙ ڌار ڌرڻي سينگار سندان جند مون ڏٺا لئا مٿا محبوب ۾. محبت جي ميدان ۾ آء محبت جي لا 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 محبت جي ميدان ۾ تون ڪر پرڏوهي پٽ. سر سوري دڙڪ گري تون متان ڪڇي ڪٽ. عشق ناگن پٽ تنهنجي خبر کاڌن کان پويل. اهي عاشق ڪير هئا جيڪي عشق جي اري ۾ ڦاٿا. شهزادا جوان مون سڌ ڏٺو. چئي ٿو شوق جا شعلا لڳم شوق جا شعلا لالا شوق جا شعلا لڳم. شاهه شهزادن ڪرا شوق جا شعلا لڳم وڄ شاهه شهزادن ڪرا شوق جا شعلا لڳم وڄ شاهه شهزادن شبا فلڪ ڪارو ٿي رهيو في الحال فريادن ڪرا فلڪ ڪارو ٿي رهيو في الحال فريادن ڪرا شوق جا شعلا لڳم وڄ شاهه شهزادن ڪرا شوق جا شعلا لڳم. ڇولا لڳئون هڪ شوق جا ڇولا لڳئون اڄ شاهه شهزادن ڪنا فلڪ ڪارو ٿي رهيو في الحال فريادن ڪنا شوق جا ڇولا لڳئون اڄ شاهه شهزادن. هي بروو فقير هجي. سير ڪندي ڪندي اچي بادشاهي محل اڳيان مٽيو. بادشاهزادي محل اندر هئي. دري مان ٿڪ اڇلائڻ جي خيال ڪيائين. فقير جي نظر وڃي شهزادي تي پئي. فقير کي اڳتي چرڻ جي ڪا به حيثيت نه رهي. مندري پٽ ۾ هڻي ويهي رهيو آهي. ٻانهي آئي گوشت خريد ڪرڻ جي لاء. ٻانهي کي چوڻ لڳو، ٻانهي! ڪيتري قدر گوشت خريديندي آهين شهزادي جي لاء؟ چوڻ لڳي، روز پاء مارڪيٽ مان گوشت خريدي ايندي آهيان ۽ رتي شهزادي کي کارائيندي. چوڻ لڳو، منهنجي صلاح وٺي ته پئسا بچاء. ڪاتي کڻيا، سائمي کڻيا، منهنجو گوشت توکي ڪوري ڏيان، شهزادي کي رڌي کارائي. بروي فقير ڇا ڪيو؟ ٻانهي ڪاتي ۽ سائمي کڻي آئي. بروي فقير بسم الله ڪري گوشت پنهنجي سائي ڪلهي مان ڪورڻ لڳو ۽ وري ڏائي مان ڪورڻ لڳو. اهڙي قدر روز جي ماس ۾ ڪاتي پوي، اهو ڪيترا ڏينهن بچي سگهندو؟ گوشت ختم ٿي ويو. آخرڪار فقير چيو ته هاڻ ته هڏڙيون وڃي رهيون آهن. ٻانهي کي چوڻ لڳو، مارڪيٽ مان گوشت خريدي اچ. مارڪيٽ مان گوشت خريدي، ٻانهي وڃي شهزادي کي رڌي کارايو. شهزادي چوڻ لڳي ته هي ڪنهن ڪتي جو گوشت آندو اٿئي؟ توادي ڪهڙو گوشت آندو اٿئي؟ چاڪڙي کڻي ٻانهي کي مارڻ لڳي. ٻانهي چوڻ لڳي، شهزادي! مون کي مار نه، هو ٻار تنهنجو عاشق آهي، هيترا ڏينهن انهي تنهنجي لاء گوشت پئي ڏنو. اڄ انهي تان گوشت ختم ٿي چڪو آهي. باقي هڏڙيون وڃي رهيون آهن. چوڻ لڳو ته اهي هڏڙيون کپن ته حاضر آهن. شهزادي چوڻ لڳي ته ڀلا پڇيس تنهنجو ڪهڙو مطالبو آهي؟ ٻانهي آئي پڇڻ لڳي، اي فقير! ڇا چاهين ٿو؟ چوڻ لڳو شهزادي کي چئو ته آئون تنهنجي ديدار جو قائل آهيان، مون کي ديدار ڪرائي. چوڻ لڳي، چويس ته ٻاهران اسان جي شهر جي بڙ بيٺو آهي، انهيء هيٺ هلي ويو آئون توکي ديدار ڪرايان. فقير ويو آهي ان بڙ هيٺان وڃي فرو ڏيڻ لڳو ۽ ڇٽڪارون ڪرڻ لڳو. ايتري دير ۾ هڪڙو ساٿ اچڻ لڳو. گهوڙن جو واپاري هجي. حضرت عمر عليه السلام هن جو ايترو ساٿ ۽ ڪوڪٽ ڏٺو دانهون ۽ پڪارون ڪرڻ لڳو. پڇڻ لڳا ادا! تون ڇا جي لاء دانهون ۽ پڪارون ڪري رهيو آهين؟ چوڻ لڳو، سائين هي ڏسو منهنجو ماس سڄو منهنجو محبوب کائي ويو آهي، اڄ ان جي وصل جي رات آهي. هيترا ڪوڪٽ ۽ هيتري اڄ ساٿ توهان جو هو ڳالهه ٻڌندو ته ڪڏهن نه ايندو. چوڻ لڳو، ادا اسين ڪوچ ٿا ڪريون، هتان ساٿ کڻي ٻئي هنڌ لاهيون ٿا. تون ڀلي وصل جي رات مان. حضرت عمر عليه السلام ڇا ڪيو جو ساٿ کي حڪم ڏنائين ته هتان ساٿ کنيو وڃي. ٻي جڳهه تي وڃي لاٿائون. پاڻ تلوار بغل ۾ وجهي اچي هڪڙو وڻ ڏئي آڏو ويٺو. رات منهن اونداهو ٿيو بمبرکو بمبرکو ڏسي ته اڳ ۾ ٻانهي بتي سان پويان شهزادي پئي اچي. جڏهن فقير کي ويجهيون آيون هن. فقير اها رت ڀريل چادر پنهنجي جيڪا گهنڊ واري وڇايائين. هڪڙي پاسي تان پاڻ ٿي ويٺو آهي، ٻئي پاسي تان شهزادي ٿي ويٺي آهي. عاشقن جون اکيون لڳيون، تان جو رات ويچاري ڪيتري جلي. رات ختم ٿي چڪي. ٻانهي چوڻ لڳي، شهزادي! او رات ختم ٿي چڪي آهي. بابا ماريندو. پر ٻانهي جي ڪا دانهن ڪوڪ نه ٻڌائين. آخرڪار ٻانهي وئي سو بادشاهه کي وڃي اٿاريائين. اهو گهنڊ وڄائين جيڪو بادشاهه کي مشڪل جي وقت ۾ اٿاريندا هئا. انهيء گهنڊ وڄائڻ سان ساري شهر جا ماڻهو اٿي آيا. بادشاهه سان گڏجي ويا آهن. وڃي ڏسن ته برابر فقير ۽ شهزادي ويٺا آهن. عاشقن جون اکيون لڳيون پيون آهن. بادشاهه حڪم ڪيو ته انهيء تي ڪاهه جو گنبذ تيار ڪيو وڃي. ڪاهه جو گنبذ ٺهي تيار ٿيو. ان کي ڪا به دري دروازو نه رکيو. تنهن کي سئو سال ٿي گذريا. هڪ ڏينهن حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي ڪچهري لڳل هجي. پڇيائون ته اهڙو ڪو سچو سالڪ هجي جو سچي ڳالهه ٻڌائي ته مون کي مٿي مان سور ڇڏي. حضرت عمر عليه السلام اها سڄي ڳالهه ڪري ٻڌايائون ته سائين هي مون هڪڙو ذائقو ڏٺو. پڇڻ لڳا ڀلا اها جاء تون ڏسي سگهندين؟ اها ته هاڻ ڦٽي چڪي هوندي. چوڻ لڳو ها سائين اهو دڙو ٿي ويو پر انهي ماڙي جي جاء مون کي بلڪل ياد آهي. آيا آهن انهي شهر ۾ اهو دڙو کوٽيائون. انهي جي اندران ڪاهي جو گنبذ ظاهر ٿيو. انهي کي دري دروازو ڪو به نه هجي. حڪم ڏنائون ته ان کي دري ڪريو. دري ڪري اندر ويا آهن. ڏسن ته برابر عاشق ويٺا آهن. اکيون لڳيون پيون آهن هڪ ٻين جون پاڻ. پنهنجي چادر مبارڪ. طلب ڪيائون ته چادر مبارڪ ڏيو. چادر مبارڪ جهليائون وچائون. اتان شهزادي دانهن ڪئي، اي ٻانهي ڏس متان سج اڀرڻ وارو آهي، بابا ماريندو. اهي سچا عاشق جن پنهنجو ماس ڪلهن تان ڪوري محبوبن کي کارايو. چٿو بت وڍي بر وقت بروي، ڪيو قريبن نه ڪوا. بت وڍي بر وقت بروي، ڪيو قريبن نه ڪوا. بت وڍي بر وقت بروي، ڪيو قريبن نه ڪوا. برهه ۾ برباد ٿيندي، برهه ۾ برباد ٿيندي، برهه ۾ برباد ٿيندي، ٻيا به بنياد رکڻا. برهه ۾ برباد ٿيندي، ٻيا به بنياد رکڻا، ٻيا به بنياد رکڻا، ٻيا به بنياد رکڻا. اکين. اکين کي آهين ڏاڍا وجهه وڙهڻ جا، منجهون اڀي مان مري جهيڙو نه لاهين. جي سي ڪڪر اڀ ۾ آگ ميون آهين، او جڙ ڦڙ نه لاهين، جو ته وسن سانوڻ مينهن جي. هي وري ٻيو عاشق هجي جو شيرين جو عاشق فرهاد ڊائريڪٽ وڃي بادشاهه کان سڱ گهريائين، سائين مون کي شيرين جو سڱ ڏي. پهرين ته بادشاهه کي اهڙي ڪاوڙ آئي جو تلوار هڻانس ته سسي هلي وڃي، پر وري وزير منع ڪيس ڪنڌ سان سائين نه، هن کي سچا هيرا ڏيکاريو. چئوس ته هي سچا هيرا آڻي ڏي اسان کي ته توکي شيرين جو سڱ ڏيون. بادشاهه سچا هيرا ڏيکاريا. اي فقير! هي سچا هيرا ههڙا اسان کي آڻي ڏي ته شيرين جو سڱ ڏيون. فرهاد پڇيو هوندا ڪٿي؟ چوڻ لڳا سمنڊ ۾. ڪشتو کڻي فقير ويو آ سمنڊ جي ڪناري تي. دل ۾ سوچڻ لڳو ته هن سمنڊ جو سارو پاڻي اپائي پوء هيرا هٿ ڪري. بسم الله ڪري ڪشتو وڌائين سمنڊ ۾، پر اها پڪار پيو ڪري، هي مٿي بندو مدد خدا. رب پاڪ ملائڪن کي چيو تن کي سچن هيرن جون لهرون موڪليو، ڇو جو هي منهنجي مدد پيو گهري. هڪڙو ڪشتو ڀريائين، ٻيو ڪشتو ڀريائين، ٽيو ڪشتو ڀريائين ته سچا هيرا. اڇو اڇ لڳي وئي. ملائڪ کاڏيء هٿان هٿ ڏيئي پڇڻ لڳا، ادا! تون ساري سمنڊ جا هيرا ميڙڻ وارو آهين؟ ٻاهر ته ڏس اڇو اڇ لڳي پئي آهي. ڇا ڪئين جو هيرا سڀ ميڙي ڪشتي ۾ گڏ ڪري پنهنجو ڪشتو ڀري ٻيا ڌڪي ۽ سمنڊ ۾ ڇڏيا. ڪشتو ڀري کڻي آيو آ فقير. بادشاهه کي چوڻ لڳو سائين هي امانت پنهنجي وٺو مون کي ڏيو امانت. بادشاهه چيو وزيرن کي ته توهان مون کي هن چري مان ڦاسائي ڇڏيو آهي. چوڻ لڳا، سائين هاڻ هن کي پنهنجي شهر جي ٻاهران جبل تمام ڏکيو آهي. ان جبل جو چئو ته اهو جبل ٽانڪي اچي ته توکي شيرين جو سڱ ڏيون. جبل تمام ڏکيو هجي، جنهن ۾ هزارن سال ماڻهن کي لڳي ويا هجن پر جبل جو ڪم ختم نه ٿئي. فقير چيو ته مون کي اسلحا ٺهرائي ڏيو، هٿيار. ٽيڪ ۾ پاوڙا ٺهرائي ڏنائونس. آيو آهي جبل تي. تڏهن به اهو ئي پڪار ڪرڻ لڳو، همٿ ٻڌو مدد خدا. ڪن سالن جو ڪم مهينن اندر ختم ٿيو. جبل جا جيڪي پاڻ هئا سو ڪپهه کان به نرم پڻيون ٿي ويون. جبل سارو ٽانڪي جڏهن آيو آهي، تڏهن ماڻهو چوڻ لڳا، سائين هو ته چريو جبل ٽانڪي آيو. اتي وزير چيو ته سائين هاڻ شيرين جي ٻانهي کي چئو ته ڪارو ويس ڪري اتان وڃي مٽي، دانهون ۽ پڪارون گهوڙائون ڪندي وڃي. فقير پڇي ته ڇو ٿي دانهون ڪرين؟ ته چوي سائين جنهن شهزادي جي آئون خذمتگار هيس اها اڄ مري چڪي. ٻانهي ڪارو ويس ڪري آئي ۽ دانهون ۽ پڪارون ڪندي اچي. فقير پڇڻ لڳو ٻانهي ڇو ٿي دانهون ڪرين؟ چوڻ لڳو، اي ٻانهي! ڪهڙي طرح تون دانهون ۽ پڪارون ڪرڻ لڳين؟ سائين آئون جنهن شهزادي جي خذمتگار هيس شيرين جي، اها اڄ مري چڪي. فقير هاء ڪري جو ڪريو، دم پرواز ٿي ويو. فقير کي سينگاري پکاري شيرين جي محلي هيٺان اچي مٽيائين. ٻانهي چوڻ لڳي، اي شيرين! شهزادي، اهو تنهنجو عاشق آهي جنهن جو لاش کڻيو پيو آهين. شيرين چوڻ لڳي، فقير، مون کي افسوس آهي جو مون تنهنجو اهو ذائقو ڏٺو، تو منهنجي حسن جو ذائقو نه ڏٺو. چيچڙي ۾ چال جي چيچي ڪري ڪا نوڪ مار، چيچڙي ۾ چال جي چيچي ڪري ڪا نوڪ مار، چيچڙي ۾ چال جي چيچي ڪري ڪا نوڪ مار. عشق جي جي ڪاري ۾ آيا. سو ڪماند جي ڪاني وانگر چچڙي ۾ پيسي ويا. چچڙي ۾ چال جي چيچي ڪري ڪانو ڪماند. ٿي وڃن نا گانڱيو، ٿي وڃن نا گانڱيو، لالا ٿي وڃن نا گانڱيو، فرهاد فرياد نه ڪنا. ٿي وڃن نا گانڱيو، فرهاد فرياد نه ڪنا. فرهاد فرياد نه ڪنا، فرياد فرهاد نه ڪنا، فرياد فرهاد نه ڪنا. فرياد فرهاد نه ڪنا، شوق جا شعلا لڳم شاهه شهزاد نه ڪنا، شوق جا شعلا لڳم، شعلا لڳم، حق، شوق جا شعلا لڳم شاهه. بت سڄو ٿيو زهر ڀريو، ٿيم ساوا لڱ سڄا. او بت سڄو لالا. بت سڄو ٿيو زهر ڀريو، ٿيم ساوا لڱ سڄا. چتو عشق آمد ناگ آهي. عشق آمد ناگ لالا. عشق آمد ناگ آهي. پئي.